السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا نمر إلى الدرس الثاني للدور الثاني لمادة العلوم الفيزيائية للمسلك الدولي. دونك العنوان ديال الدرس هو السرعة المتوسطة. دونك لو تيتر دو سيت لوسون اي لا فيتاس موين غراند 1 ديفينيسيون تعريف. La vitesse moyenne d'un mobile est le rapport de la distance d parcourue à la durée t du parcours. Donc, je répète, la vitesse moyenne d'un mobile السرعة المتوسطة لمتحرك et le rapport de la distance d parcourue هي خارج قسمة المسافة المقطوعة à la durée t du parcours على المدة الزمنية t اللي تقطعت فيها هاد المسافة. إذن هذا تعريف ديال لا فيتاس موين ديال السرعة المتوسطة. ماتنون شنو هي العلاقة اللي غادي نعبروا عليها نعبروا بها على هذه السرعة المتوسطة؟ دونك اون بو اكسبريمي لا فيتاس موين باغ لا ريلاسيون سويفونت. يمكن أن نعبر عن السرعة المتوسطة بالعلاقة التالية. شنو هي هذه العلاقة؟ هي لا فيتاس موين في ام كتساوي لنا لا ديستانس سور لو طون. دونك هذه هي العلاقة. دونك لا فيتاس موين ايغال لو رابور دو لا ديستانس سور لو طون. هادشي اللي قلنا في التعريف. تيل كو VM هي لا فيتاس موين، دي هي لا ديستانس باركورو، اي تي هو لو طون دو باركور، هو المدة الزمنية اللي تقطعت فيها هاد المسافة. إذن دي سامبول دو لا ديستانس باركورو. دونك دي هو رمز المسافة المقطوعة اكسبريمي اون يونيتي متر، معبر عنه بالوحدة متر. تي هو لو سامبول دو لا دوري دو باركور. دونك هو رمز ديال المدة الزمنية اللي تقطعت في هذه المسافة اون سكوند. دونك الوحدة العالمية ديال الزمن هو السكوند. في ام هي لا فيتاس موين، هي السرعة المتوسطة اكسبريمي اون يونيتي متر بار سكوند او متر فوا سكوند على بويسونس موان 1. دونك هذه السرعة المتوسطة كنقدروا نعبروا عليها بالمتر بار سكوند ولا متر في سكوند موان 1. هاد لي دوز يونيتي في الحقيقة هم سون لا ميم يونيتي. دونك هاد اليونيتي هي نفسها هاد اليونيتي. هنا عندنا قواعد ديال القوى. دونك إلا قلنا متر بار سكوند، ديك 1 سور سكوند نقدروا نردوها فوا سكوند على بويسونس موان 1. عندنا اون ريغل اون ماتيماتيك كتقولنا بأن 1 سور a à la puissance n égale à a à la puissance moins n. هذه سي اون ريغل ماتيماتيك. دونك باختصار نتوما هاد جوج ديال لي زونيتي راهم نفس اليونيتي، هي حنا بدلنا الشكل ديالها صافي. هذا الشيء اللي درنا. دونك متر بار سكوند هي متر فوا سكوند على بويسونس موان 1. إذن هنا في هذا الدرس غادي نحتاجوا لمجموعة من التحويلات، تحويلات للزمن، تحويلات للمسافة، وتحويلات للسرعة. غادي نشوفوا كل حاجة على حدة. إذن إلا اضطرينا نحولوا من الساعة للدقيقة، عندنا ساعة واحدة فيها 60 دقيقة. ساعة واحدة فيها 60 دقيقة. مثلا إذا عطاونا 2 زور، بغينا نحولوا 2 زور للمينوت، دونك هاد 2 doit être multiplié par 60. خاصنا نضربوها في 60 parce que chaque heure contient 60 minutes. donc فيها 60 دقيقة. alors une minute égale 60 secondes. دقيقة واحدة تساوي 60 ثانية. إلا بغينا نحولو من الدقيقة للثانية كنضربو في 60. إلا بغينا نحولو من الساعة للدقيقة كنضربو في 60. نفس الشيء من الدقيقة للثانية كنضربو في 60. لأن إلا بغينا نمرو من الساعة مباشرة للثانية، من الساعة مباشرة للثانية عندنا ساعة واحدة تساوي 3600 ثانية. donc une heure égale à 3600 secondes. alors pour convertir de l'heure en secondes il faut multiplier par 3600. خاصنا نضربو في 3600. par exemple عطاونا 2 heures وقالوا لنا هاد 2 heures نحولوها للسكوند. alors on va multiplier 2 par 3600 donc ça fait 7200 secondes. يعني ساعتان فيها 7200 ثانية. هادو تحويلات بالنسبة للزمن. الآن غادي نمشيو بالنسبة للمسافة بور لي ديستانس. دونك 1 كيلومتر إذا كان عندنا 1 كيلومتر، 1 كيلومتر إيكالا 1000 متر. إذا عطاونا المسافة بالكيلومتر وبغينا نحولوها للمتر il faut la multiplier par 1000. مثلا إذا عطاونا une distance دي إيكالا 3,5 كيلومتر. دونك هاد 3,5 كيلومتر بغيت نحولها للمتر، 3,5 فوا 1000 égale à 3500 mètres. يعني خاصنا نضربوها 3,5 fois 1000 pour la convertir en mètres. Sinon si je veux convertir du mètre en kilomètre,
Donc dans ce cas, on va diviser par 1000. Alors, 1 mètre égale à 0,001 km. C'est-à-dire, on a divisé 1 par 1000. Donc 1 sur 1000 égale à 0,001 كيلومتر. إلا بغينا نحولو من المتر للكيلومتر خصنا نقسمو على 1000 مثلا. اللي عطاونا واحد لا ديستونس اللي هي 200 متر وقالوا لنا نرجعوها للكيلومتر. دونك هاد 200 متر il faut la diviser par 1000. Alors 200 divisé par 1000 égale à 0,2 km. Si je veux convertir du centimètre en mètre, donc 1 centimètre égale à 0,01 mètre. C'est-à-dire pour passer du centimètre en mètre, il faut diviser par 100. Donc واحد قسمناه على 100 باش عطاتنا 0.01. يعني اللي عطاونا اون ديستانس باغ اكزومبل 30 سنتيمتر بغيت نحولها للمتر. دونك هاد 30 خاصنا نقسموها على 100. 30 sur 100 égale à 0,3 mètres. Donc هادو des conversions pour les distances. Ensuite conversion des unités pour la vitesse. Donc عندنا بالنسبه ل la vitesse عندنا seulement deux conversions. عندنا غير جوج ديال التحويلات. Donc il y a deux unités pour la vitesse. Il y a le mètre par seconde et le kilomètre par heure. Si je veux passer du mètre par seconde en kilomètre par heure, il faut multiplier par 3,67. Donc il a بغيت نفوت من المتر par seconde بغيت ندوز للكيلومتر par heure. في هذه الحالة خاصنا نضربو في 3.6. نعطيكم ان اكزومبل. باغ اكزومبل يعطيونا une vitesse v égale à par exemple 10 mètres par seconde. Donc je veux convertir cette valeur 10 mètres par seconde en kilomètres par heure. Donc on va la multiplier par 3,6. 10 fois 3,6 c'est 36 km par heure. Pour passer du kilomètre par heure en mètres par seconde, donc du kilomètre par heure en mètres par seconde, dans ce cas il faut diviser par 3,6. Donc par exemple si ils ont donné une vitesse par exemple 360 km par heure, عطاونا مثلا pardon une vitesse. Donc une vitesse v égale à 360 km par heure. Donc je veux passer du kilomètre par heure en mètres par seconde. On va diviser par 3,6. هنا خاصنا نقسمو على 3.6. donc 360 divisé par 3,6 ça fait 100 mètres par seconde. كتعطينا 100 متر على الثانية. بالمناسبة هاد لي دو unité donc le mètre par seconde قلنا le mètre par seconde هو le mètre fois le seconde à la puissance moins 1. Cette unité est une unité internationale de la vitesse. هذه هي الوحدة العالمية ديال السرعة المتوسطة. Par contre donc l'unité kilomètre par heure, donc هاد l'unité هذه kilomètre par heure, cette unité est une unité utilisée. كنسميوها الوحدة المستعملة. مثلا في السيارات ملي كنشوف في لو كونتور كتلقى 60 70 80. donc cette vitesse est en kilomètres par heure. donc dans les voitures, dans les trains, dans les avions, donc les tachymètres. donc les tachymètres هما دوك الأجهزة اللي كيقيسوا لنا السرعة. donc les tachymètres mesurent la vitesse en kilomètres par heure. Donc c'est-à-dire que le kilomètre par heure est une unité utilisée. هي وحدة مستعملة. واخا. donc et le mètre par seconde c'est une unité internationale de la vitesse. Donc application. Donc je veux convertir ces deux valeurs, donc 15 mètres par seconde en kilomètres par heure et 120 km par heure en mètres par seconde. Donc pour passer du mètre par seconde en kilomètres par heure, on va multiplier par 3,6. donc هذه القيمة غادي نضربوها في 3.6 وغادي نحولوها الكيلومتر par heure. donc 15 fois 3,6. donc هنا 3,6 هنايا ماشي 3,5. ça fait 54 km par heure. نضربو في 3.6. alors pour passer du kilomètre par heure en mètre par seconde, on va diviser par 3,6. donc 120 divisé par 3,6 ça fait 33,33 mètres par seconde. donc je répète هنا هذه 3.6. donc il faut multiplier 15 fois 3,6 ça fait 54 km par heure. donc 2. nature du mouvement. طبيعة الحركة. au cours de son mouvement أثناء حركته le mobile peut changer la valeur de sa vitesse. donc الجسم يمكن أن يغير سرعته. يقدر يزيد، يقدر ينقص، ولا يقدر يحافظ عليها. ou
لا غاردي كونستانت، يقدر يحافظ عليها ما يغيرهاش. On peut identifier la nature du mouvement en repérant la variation de la vitesse au cours du temps. Donc نقدروا نعرفوا الطبيعة ديال الحركة ب دراسة تغير السرعة أثناء الزمن. غادي ندرسوا التغير ديال هذه السرعة خلال الزمن، واش السرعة راه باقية ثابتة، واش كتزيد، واش كتنقص، ainsi de suite. Ou bien ou suivre les distances parcourues pendant des intervalles de temps plus précis، ولا نراقبوا المسافات المقطوعة خلال مدة زمنية متتالية جد قصيرة. دونك تكون هذه المدة الزمنية جد قصيرة. الور كاين ثلاثة ديال الحالات. عندنا لو موفمون بوتيتر يونيفورم، يقدر تكون الحركة تقدر تكون منتظمة، اكسيليري، او بيان غالونتي. دونك غالونتي نقدر نقولوا غالونتي ولا نقولوا غوطاردي. تقدر تكون الحركة منتظمة ولا متسارعة ولا متباطئة. غادي نشوفوا كل حالة على حدة. كومونسون بار لو موفمون يونيفورم. فوقاش يكون عندنا موفمون يونيفورم، تكون حركة منتظمة. On dit que le mouvement est uniforme. نقول أن الحركة منتظمة si l'objet parcourt toujours la même distance dans un intervalle de temps constant. إذن كنقولوا بأن الحركة منتظمة إذا كان الجسم si l'objet parcourt toujours la même distance، كيقطع دائما نفس المسافة dans un intervalle de temps constant، في واحد المدة زمنية ثابتة. أو مثلا غادي يقطع لنا واحد المسافة نتاع 10 متر في 3 سكوند، وال10 متر اللي موراها حتى هي يقطعها في 3 سكوند، ال10 متر الثالثة حتى هي كيقطعها في 3 سكوند. إذن هنا راه كيقطع لنا نفس المسافة اللي هي 10 متر في واحد لانترفال دو طون كونستون، في واحد المدة زمنية ثابتة اللي هي 3 سكوند. أو هنا في هذه الحالة نقدر نقول بأن لو موفمون يونيفورم. En plus, dans ce cas, la vitesse reste toujours constante. السرعة دائما كتبقى ثابتة، ما كتغيرش السرعة. مثلا إذا كان المتحرك كيجري ب 60 كيلومتر بار اور، دائما غادي يبقى يحافظ لنا على هاد 60 كيلومتر بار اور. سي بور سا اون ا دي كو لو موفمون يونيفورم، الحركة منتظمة، راها غادية بانتظام، ما كاينش تغير في السرعة. الوغ باش نعرف بأن لو موفمون يونيفورم كاين جوج ديال دونك التعاليل ولا جوج ديال البراهين باش نبرهن بان واحد لو موفمون يونيفورم. سوا لو موبيل باركور توجور لا ميم ديستانس دون لا ميم دوري، يقطع دائما نفس المسافه في نفس المده، او بيان سي سا فيتاس اي كونستانت، ولا الا كانت السرعه ديالو دائما ثابته ما كتغيرش. عندنا في هذه الحاله هي هذه السياره هذه دائما كتقطع المسافة بين موضعين، وهذه المسافة بين الموضعين راها ثابتة ما كتغيرش، وهذه المسافة اللي تقطعت بين هذه الموضعين راها خلال نفس المدة الزمنية. إذن هنا هذه السيارة كتقطع لنا نفس المسافات خلال نفس المدة الزمنية، وبالتالي فإن الحركة نقدر نقول بأن الحركة منتظمة. دونك لو موفمون اي يونيفورم. أدور دو موفمون اكسيليري. الآن غادي نشوفوا الحركة المتسارعة. On dit que le mouvement est accéléré. نقول أن الحركة متسارعة si l'objet parcourt des distances de plus en plus grandes. donc إلا غادي يبقى يقطع لنا مسافات كبيرة أكثر فأكثر. إذن هذه المسافات تيبقاو غاديين كيكبروا dans des intervalles de temps égaux، في مدد زمنية متساوية، ولا dans bien sûr dans la même durée. نشوفوا لا فيغور. الوغ هنا في هذه الحالة هذه السيارة هذه في الأول قطعت لنا واحد المسافة معينة، ها هي مثلا نعتبروها باللي 10 متر مثلا في 3 سكوند. في 3 سكوند الموالية ما قطعت لناش 10 متر، قطعت لنا 20 متر. إذن هنايا المسافة كبرت خلال نفس المدة. في 3 سكوند اللي موراها قطعت لنا اون ديستانس اللي هي باغ اكزومبل 30 متر. الوغ هنايا المسافات المقطوعة راها كتكبر شيئا فشيئا خلال نفس المدة. أضر في هذه الحالة كنقولوا لو موفمون اي اكسيليري. لو موفمون اي اكسيليري. إلا شفنا المسافات غادية وكتكبر فإن الحركة متسارعة. وبيان سور دون سو كا لا فيتاس اوغمونت، دائما السرعة غادي تبقى غادية وكتكبر، لحقاش محد السيارة راها كتقطع مسافات أكبر شيئا فشيئا في نفس المدة، يعني أن السرعة راها غادية وكتزايد. 3 موفمون غوتاردي. الآن الحركة متباطئة تبقى غادية وكتناقص. On dit que le mouvement est retardé. نقول أن الحركة متباطئة، دونك نقولوا retardé ولا ralenti، c'est la même chose.
si le mobile parcourt des distances de plus en plus petites. إذن هنا غادي يبقى يقطع لنا مسافات أكثر أصغر dans des intervalles de temps égaux في نفس المدة الزمنية ou bien dans la même durée. نشوفوا لا فيغور. الوغ هنا هاد السيارة هادي مثلا في 3 ديال السكوند، في 3 ديال الثواني الأولى قطعت لنا واحد المسافة ديال 40 متر، في 3 الثواني الموالية قطعت لنا غير 30 متر، 3 ديال الثواني الموالية قطعت لنا 20 متر، 3 ديال الثواني الموالية قطعت لنا غير 10 متر. إذن راها غادية وكتصغر المسافات المقطوعة بين نقطتين خلال نفس المدة. Alors dans ce cas on va dire que le mouvement est retardé et bien sûr dans ce cas la vitesse va diminuer. donc السرعة غادي تبقى غادية وتناقص. احنا كنعرفوا هذا le type de mouvement à partir de la figure. إذا كانوا عندنا des distances entre deux positions ما كيتغيروش، تبقى دائما عندنا نفس la distance entre deux positions. donc dans ce cas le mouvement est uniforme. إذا كانوا les distances غاديين وكيكبروا كنقولوا لو موفمون اي اكسيليري، وإلا كانوا عندنا لي ديستونس غاديين وكينقصوا بحال هذه الحاله التاليه ديال السياره الزرقاء، دونك لي ديستونس غاديين وكيصغاروا، كنقولوا باللي لو موفمون اي روتاردي. الوغ نتوقفوا هنايا في هذا الجزء الاول من الدرس ونتابع الجزء الثاني في الفيديو القادم ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.